حڪومت سنڌ پاران اعلانيل مفت تعليم جي حوالي سان نندو شهر جي government primary school Muhammad Khan Bhurgri جي ٻارن پاران سرڪاري اسڪولن ۾ داخلا وڌائڻ جي حوالي سان اسڪول کان government primary school Javed Ali Khaskheli تائين جاڳرتا ريلي ڪڍي. ريلي ۾ پرائمري بدين جي تعلقه ايجوڪيشن آفيسر قادر بخش ٽالپور، صديق ڀرڳڙي، منير ميمڻ، احسان ملاح، اياز عباسي ۽ ٻين استادن شرڪت ڪئي. ريلي ۾ شريڪ ٻارن جي هٿن ۾ تعليم بچايو، سنڌ سنواريو، مفت ڪتاب، مفت داخلا سميت مختلف نعرا لکيل هئا. ان موقعي تي تعلقه آفيسر قادر بخش ٽالپور، صديق ڀرڳڙي، منير ميمڻ، اياز عباسي جو چوڻ هو ته پرائمري اسڪولن ۾ تعليم جو مورال ڪري پيو آهي، انهي کي وڌائڻ جي خاطر سنڌ حڪومت کان پاليسي آئي آهي ته ٻارن کي سرڪاري اسڪولن ۾ پڙهايو وڃي ڇو جو انهي ۾ مفت ڪتاب، مفت تعليم آهي ۽ ڪا به فيس نه ورتي ويندي. هنن والدين تي زور ڀريو ته هو پنهنجي ٻارن کي سرڪاري اسڪولن ۾ پڙهائين ۽ سندن مستقبل سنوارين.